Baş inşallah. Allah Hoca ziyaret yine. احمد او بس او بس او كلمه خدي چه بنقصي به هواي خدي که بنقصي به طالب براتي ما خرانك او بس چاري باشي او راضيه السلام عليكم. خدمت دخوتی جوه هست. مرحبا که نوادینا خودش راضی بس. گلک ممنون رحمت درو به حق طالع خیر و خوشی بگه. درسرم. İş çare inşallah. Sabzı böyle. Allah yukarı inşallah. Bunlar takip et yine. يعني ان شاء الله ام تشد مملكه پیش بچه يعني ام به وعد دینا ام برال هوا نوکی ام ول هوا نوخي ان شاء الله ام خيانه الامانات هوا نوكي دائما هميشه اصلا خود ترسم ايمانين اخلاقيين يعني رعايه حق حقوقات كنا ان شاء الله نيبو في مملكة داركتنا او ايش الم في مملكة واجب ان شاء الله يعني آشنا سقنتي هوانا سرود هوانا ان شاء الله هي شدمي شكنا شنو بدنا و كرنا و عيننا جنش مرا دعای که سلام یعنی دستا که رحمت تعالی خیر و خوشی بده امانت خدا. سلام علیکم. شما بیا. ام به iddia ediyorum bizimle politisyen bir tane memlekete peş Memlekete bir vaka güçlenmiş bir vaka peş Çünkü elhamdülillah partiye yani temel ve adalet örtüyor. Adalet bir şey ki tane emir secdeliğine, emir insanış خدا ترسمز خدا. Yani inşallah هم هم خوبینی، inşallah هم مال هوا نوقی، inşallah راجع هوا نوقی. ليش ما دعاجي كده ان شاء الله طالع خير وخشيش امانت خدا ان شاء الله راضي بگنیم. نخوازی گه هوا طلب گه هوا الاشتری هوا جهب هم همه تشتري حاضری هم فرای الحمدلله. خدش ترازي برحمن ده به هم طلب دستک و دعا حاجت کی ان شاء الله. يعني ان شاء الله يعني پارتی که تو رأی خواب دیگه تو دنیا خط دلیل جوان نبی ان شاء الله بجا پارتی يعني. ها ان شاء الله خد تعالی خیر و خوشی بده ان شاء الله. خد تعالی بخو وسیله خیر و خوشی. السلام علیکم. ما قام زیارت کنه این ثاني باش بخواد. خدش راضي بگری ممنون. طلبی هوا گوتنی هوا خدمتی هوا ازلیکنا در حق پیرک بده استکی ها هم حاضری. دوباره خدا تعالی کار ان شاء الله خدا تعالی برکت خو بخیه. خدا تعالی به سرچشمه بخ وسیله خیر و خوشی حضوره. دوباره خدا تعالی کار ان شاء الله خدا تعالی ان شاء الله پارتی به دنگه های به رنگه ها. یعنی پارتی پیش و بچه مملکت پیش بچه حضور و خوشی ان شاء الله حاکم بشه. دوباره به هدیه نه دوباره خدا تعالی راضی بشه یعنی امانت خدا.